شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله محمد وآله وصحبه أجمعين. اللهم لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه، وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. اللهم آت نفوسنا تقواها وزكها أنت خير من زكاها أنت وليها ومولاها يا أرحم الراحمين. يۇقىرىدا مەخسۇم ھاجىم ئېيتقاندەك، بۈگۈنكى سۆھبىتىمىزنىڭ تېمىسى، ئىنشائاللا، بەدر غازىتى ۋە ئۇنىڭدىن ئالىدىغان دەرسلىرىمىز. ئەمدى بەدر غازىتى ئىسلام تارىخىدا بىر بۇرۇلۇش نۇقتىسى ھاسىل قىلغان، ئەھمىيىتى ناھايىتى چوڭ بولغان بىر چوڭ غازات بۇ. يەنى بۇنىڭكى تەتقىقات دائىرىسى قانچىلىك دەرىجىدە كېڭەيتسەك، قانچىلىك دەرىجىدە يەشسەك، بۇ ناھايىتى كەڭرى بىر چوڭ بىر تېما بۇ. چوڭ جەھەتتىن، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە رەسۇلۇللا باشچىلىق بولغان جامائەتى مۇسلىمىن كۇپپار ئۈستىدىن غەلىبە قىلغان، مۇسۇلمانلار بىر ئۆزىنىڭ ئىززىتىنى، بىر غۇرۇرىنى مەيداندا ئىپادە قىلغان، ھەممەيلەن ئۆزىگە بىر رېئال بىر ئىشەنچنى ئەمەلىي ھاياتىدا كۆرگەن بىر چوڭ جەڭ. مەن بۇنىڭ ئىچىدە بىر قانچە نۇقتىنىلا قىسقارتىپ، شۇنىڭغا مەركەزلىشىپ، ۋاقىت مۇناسىۋىتى بىلەن شۇنى دېمەكچى. بەدر غازىتى، ئەمدى بۇنىڭكى ئاقتۇرمىشلىرىنى ئانچە-مۇنچە ئوقۇپ بىلىپ قىلدۇق، ئەخچە. بۇ ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەدىنىگە ھىجرەت قىلغاندىن كېيىن، ھىجرەتنىڭكى ئىككىنچى يىلى بولغان چوڭ بىر ۋەقە. بەدر غازىتىنىڭكى ئالدىدا ئۇ يەر بۇ يەرگە مۇنداق قوشۇن ئەۋەتىدىغان، كىچىك بىر شەكىلدە بىر جەڭ شەكلىنى ئالغان ئىشلار بولاتتى. لېكىن چوڭ جەھەتتىن قوشۇن تەشكىللىنىپ، چوڭ جەھەتتىن بولغان جىھاد، غەزۋەتۇل كۇبرا دەپ ئاتالغىنى مۇشۇ بەدر غازىتى شۇ. ھىجرەتنىڭ ئىككىنچى يىلى رامىزاننىڭكى 17سى. جۈمە كۈنىدە، ئەگەر چارشەنبە كۈنلۈكتە رامىزان تۇتقان بولساق، جۈمەگە ئۇدۇل كەلگەن بولىدۇ. پەيشەنبە كۈنىدىن باشلىغان ھېساب بولغان بولساق، بۈگۈن رامىزاننىڭكى 17سى تارىختا شۇ بەدر غازىتىدىكى غەلىبە، ئاللا ئەززە ۋە جەللەنىڭكى نۇسرىتى، مالائىكىلەرنىڭكى مۇشۇ زېمىنغا چۈشۈشى، ئەمەلىي شۇ جەڭنىڭ بولغان بىر ئالاھىدە بىر ۋاقتى. ئۇنىڭكى غازاتنىڭكى بولۇش سەۋەبى، مەككىدىن مەدىنىگە ناھايىتى جىق بىر زۇلۇملار سەۋەبلىك، ئاللانىڭكى ئىرادىسى بىلەن مەدىنىگە ھىجرەت قىلىش بولدى. مەدىنىگە ھىجرەت قىلغاندىن كېيىن ئۇ يەردىكى ئىدارىي ئىشلار، تەرتىپلەر ئۆز نۆۋىتىدە بولاپ تۇردى. شۇ تارىخقا كەلگەن ۋاقتىدا ئەبۇ سۇپياننىڭكى شۇ مەزگىلدە شامدىن بىر تىجارەت كارۋىنى بىلەن قايتقانلىق خەۋىرى مەدىنىگە كەلدى. شۇنىڭ بىلەن بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋە ئەسھابلىرى مۇشۇ كارۋاننىڭكى مېلىنى ئېلىش مەسلىھەتىنى قىلىشتى. بۇنىڭكى ئىككى خىل مەسىلە چىقىدۇ بۇ يەردە. بىرىنچى مەسىلە، مەككىدە قۇرەيشلەر شۇ ھىجرەت قىلغان چوڭ-چوڭ ساھابىنىڭكى پۈتۈن مال-مۈلكىنىڭ ھەممىنى تارتىۋالغان. بۇ يەردە ئەبۇ سۇپيان ئېلىپ ماڭغان تىجارەت مېلى شۇنىڭ بەدىلىگە ئالىدىغان مال. ئىككىنچى چوڭ مەسىلە بۇ يەردىن چىقىدىغان، ئۇ مەزگىلدە مەككە بىلەن مەدىنىنىڭ ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت ھەربىي مۇناسىۋىتى دەيمىز. ئەھلى ھەرب. مەككە قۇرەيشلىرى مەدىنىدىكى مۇسۇلمانلارغا نىسبەتەن ھەربىي ھېسابلىنىدۇ. ھەربىينىڭكى مال-مۈلكى، ئۇنىڭكى مەسۇمىيىتى بولمايدۇ. مەسۇمىيىتى بولمايدۇ دېگەن گەپ، بۇنداق قوغداش، قوغدىنىش ئۆلچىمى بولمايدۇ. چۈنكى ئىسلام شەرىئىتىدە مال-مۈلۈكنى قوغداشنىڭكى بىرىنچى چوڭ ئۆلچىمى ساھىبى مۇسۇلمان بولۇش كېرەك. ساھىبى مۇسۇلمان بولسا، ئاندىن كېيىن ئۇنىڭ قېنى، ئۇنىڭ مېلى، يۈز-ئابرۇيى، ھەممە نەرسە ئىسلامدا قوغدىلىدىغان دائىرىگە چىقىدۇ. ياكى بولمىسا ئۇ دارىل ئىسلامدا بولغان بولۇشى لازىم. ئۆزى مۇسۇلمان بولمىغان بولسىمۇ، دارىل ئىسلامدا ئىسلام ھاكىمىيىتىگە بەيئەت قىلىپ، مۇسۇلمانلارنىڭكى قوغدىشىغا ئىتائەت قىلغان بولسا، بۇنىڭغا ئوخشاشلا مۇسۇلمانلار ئوخشاش ھەممە نەرسە قوغدىلىدۇ. ئەمدى ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مەككىلىكلەر مۇسۇلمانلار ئوتتۇرىسىدا ھەربىي مۇناسىۋەت بار. يەنى بۇندا ھېچقانداق بىر كېلىشىمنامىمۇ يوق. شۇ نۇقتىدىن بۇلارنىڭكى مال-مۈلكى مۇباھ ئۆلچىمىدە بولىدۇ. مۇباھ ئۆلچىمى دېگەن گەپ خۇددى مەسىلەن، چۆللىدە، ئورمانلىقلىدا، ئۇ يەر بۇ يەردە بىر ياۋايى ھايۋانلار ئۇچرىسا، شۇنى كىم ئوۋلىغان بولسا، ياكى يەر ئېچىۋالغان بولسا، ياكى ئورمانلىقلىدىن ئوتانلىرىنى كىم كېسىۋالغان بولسا، شۇ شۇنىڭ مال-مۈلكى بولغاندەك، ئەھلى ھەربىي بىلەن كېلىشىمنامە بولمىغان شارائىتتا، ئۇلارنىڭ مال-مۈلكى ئەھلى ئىسلامغا نىسبەتەن ئوتتۇرىلىقتا ھېچقانداق كېلىشىمنامە بولمىسا، مۇباھ. كۈچىڭىز يەتسە شۇنى ئالسىڭىز بولىدۇ. ئاللا ئەززە ۋە جەل ئۇنى، مال ئاللانىڭكى، ئىگىلىك ئاللانىڭ، ئەگەر ھۆرمەت قىلىنىدىغان بىر ئۆلچەم يوق شارائىتتا ئۇنى ئالالىسىڭىز بولىدۇ. مۇشۇ نۇقتىدىن ئەبۇ سۇپيان شامدىن ئېلىپ ماڭغان بۇ كارۋاننى، شۇ مالنى ئېلىش مەقسىتىدە شۇ مەسلىھەت بولىدۇ. بۇ خەۋەر ئەبۇ سۇپيان بۇنى سەزگەندىن كېيىن مەككىگە قۇرەيشلىكلەرگە خەۋەر يوللىغان. مۇشۇنداق بىر خەۋەر بولۇۋاتىدۇ. سىلەر مال-مۈلكۈڭلارنى قوغدىمىساڭلار، بار نەرسىمىزنىڭكى ھەممىسىنى مۇھەممەد ۋە ئۇنىڭ ئەگەشكۈچىلىرى ئېلىۋالىدىغاندەك تۇرىدۇ، تارتىۋالىدىكەن بىزدىن. چۈنكى ئۇ ئەبۇ سۇپيان قوغداپ ماڭغان بەك ئازلا بىر ئادەم، 30-40چە ئادەم. شۇنىڭ بىلەن مەككىلىك، بۇ گەپ ئۇلارنىڭكى ناھايىتى غۇرۇرىغا تېگىدۇ. چۈنكى ئۇ مەككىدىن مەدىنىگە قېچىپ كەتكەنلەر دەپ ئويلايدۇ ئۇلار. ئۇلار ئۆزىنى ناھايىتى قۇرەيش دېگەن ئەرەبنىڭكى مۇنداق كىبرىسى چوڭ ئادەم ئۇلار، ناھايىتى يوغان ھېسابلايدىغان ئۆزىنى. بىزگە ھېچقانداق ئادەم تېگەلمەيدۇ، مېلىمىزغا تېگەلمەيدۇ، بىزگە ھېچكىم گەپ قىلالمايدۇ دەيدىغان مۇنداق يوغان ھېسابلايدىغان ئادەم. بۇ ئەمدى ئۇ يەردىن قېچىپ بېرىۋالغانلار بىزنىڭ مېلىمىزنى ئېلىۋالىدىكەن دېگەن گەپ بۇنىڭ ناھايىتى كىبرىسىگە تېگىدۇ. شۇنىڭ بىلەن مەككىدىكى پۈتۈن قۇرەيشنىڭ كاتتىلىرىنىڭ ھەممىسى چىقىدۇ. 1000گە يېقىن ئادەم قوشۇن تەشكىللەپ، ھەممەيلەن بۇنىڭغا چىقىدۇ. ئەبۇ سۇپيان ئۇ نورمالدا ئۇنى قۇتقۇزۇپ كەتكەن خەۋىرى كەلگەن بولسىمۇ، ئاشۇ كىبرىسى بىلەن ئەبۇ جەھىل قوماندانلىق قىلغان قوشۇنغا. شۇ كىبرىسى بىلەن زادى بىز بۈگۈن بۇنىڭ بىر ئەدىپىنى بېرىپ، پۈتۈن ئەرەبلەرگە بىزگە جۈرئەت قىلغاننىڭ ئاقىۋىتىنىڭ قانداق بولغانلىقىنى بىر كۆرسىتىپ قويمىساق بولمايدۇ دەيدىغان بىر ۋەسۋەسە بىلەن ئەبۇ جەھىل بۇ يەردىكى پۈتۈن ئاشۇ مەككىنىڭ كاتتىلىرىنىڭ ھەممىسىنى سۆرەپ، مۇشۇنىڭغا كېلىدۇ. بۇ خەۋەر ئاندىن بۇ مەدىنىگە كەلگەندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پۈتۈن ئەسھابلىرىنى يىغىپ، مۇشۇنداق توپلاپ، مۇشۇنداق خەۋەر كەلدى. چۈنكى ئۇچۇر مەلۇماتلار داۋاملىق مېڭىپ تۇرىدىغان ئادەم بار ئوتتۇرىلىقتا. مەخسۇس شۇ خەۋەرنى ئوڭدىن سولغا ئاشۇ كۆرسىتىپ تۇرىدىغان. رەسۇلۇللاغا شۇ خەۋەر كەلگەندىن كېيىن، ئەنسارلارنى، مۇھاجىرلارنىڭ ھەممىسىنى پەيغەمبىرىم توپلايدۇ. توپلاپ، ئەمدى ئۇلارغا بار ئەھۋالنى دەيدۇ. قۇرەيشلەر پۈتۈن كۈچىنى، چوڭ-كىچىك ھەممىلىرى قوزغىلىپ، بىزنى پۈتۈن يوقىتىش مەقسىتىدە مۇنداق يىمىرىلىپ كېلىۋېتىپتۇ. قانداق قىلىمىز؟ دەپ بۇ يەردە مەسلىھەتنى ساھابىگە سالدى. بۇ چاغدا مۇھاجىرلار ناھايىتى ئاۋانگارتلىق بىلەن گەپ قىلىدۇ. ھەزرىتى ئەبۇ بەكرى، ھەزرىتى ئۆمەر، مىقداد ئىبن ئەسۋەد، ئەرەبنىڭ مۇجەددىل، نى نوچى ئادەملىرى بار. شۇنىڭ ھەممىسى ھېچنېمە دېيەلمەيدىغان نوچى ئادەم. مۇھاجىرلار بۇنىڭغا ناھايىتى شۇنداق ئاكتىپ تۇرسىمۇ، پەيغەمبىرىم تەكرار دەيدۇ بۇ گەپنى. مۇنداق جىق ئادەم كېلىۋېتىپتۇ. قانداق قىلساق بولار؟ شۇنىڭ بىلەن ئاياغى ئەنسارنىڭكى بېشى سەئد ئىبن مۇئاز رەزىياللاھۇ ئەنھۇ ئاندىن ئورنىنى قوزغايدۇ. چۈنكى رەسۇلۇللا مۇھاجىرلارنىڭ گېپى بىلەن توختىماي، مەسلىھەتنى ئارقىمۇ-ئارقا دەۋەرگەندىن كېيىن، سەئد ئىبن مۇئاز ئورنىنى قوزغاپ، يا رەسۇلۇللا، بىزنىڭ گەپ قىلىشىمىزنى خالاۋاتقان ئوخشايلا. بىز سىلىنىڭ پەيغەمبىرىڭىزگە ئىشەندۇق. ئەپ كەلگەن پۈتۈن ئىلاھىي تەلىماتقا بىز ئىمان ئېيتتۇق. بىز شۇ دەرىجىدە سىلىگە تابىمىزكى، ئەگەر بىزنى مۇشۇ باشلاپ ئوتقا چىرىدىغان ئىش بولغان بولسىمۇ، بىز سىلىنىڭ كەينىلىرىدىن يانماي ئوتقا ماڭمايمىز. سەئد ئىبن مۇئاز رەزىياللاھۇ ئەنھۇ بۇنداق دېدى. بۇ ئادەمدە پەيغەمبىرىم بۇ ئەنسارلارغا نېمىشقا قاراپ قالدى بۇ يەردە دېگەن ۋاقىتتا، مەككىدىن ھېلىقى بەيئەت كېچىسى، بەيئەت قىلىشقان كېچىدە بۇ مەدىنىدىكى چوڭلار رەسۇلۇللاغا ۋەدە بېرىشكەن ۋاقتىدا، مەدىنە ئىچىدىكى ھەر قانداق مەسىلىگە بىز ئىگە دەپ ۋەدە بېرىشكەن. مەدىنىنىڭ ئىچىدە ساڭا ھېچكىم تېگەلمەيدۇ. ھەر قانداق نەرسەڭ بىزنىڭ كاپالىتىمىز ئاستىدا. بىز ئۇنداق بىر ئادەمگە، كاپالىتىمىزنى چىگەن ئادەمگە بوزەك قىلىپ قويىدىغان ئادەم ئەمەس. بۇ يەردىكى كېلىشىمنامە، بەيئەت، مەدىنىنىڭ ئىچىدە دېگەن بىر گەپ بار. پەيغەمبىرىم ئەمدى بۇ مەدىنە خەلقى شۇ ۋەدىسىنى ئەسلەپ، مەدىنىنىڭ سىرتىدىن باستۇرۇپ كەلگەن دۈشمەنگە نىسبەتەن بۇنى چېكىنىۋالارمۇ دەيدىغان بىر نەرسە كېلىپ، شۇڭا مۇشۇ ئەنسارنىڭ بىر نېمە دېيىشىنى مۇشۇ يەردە مەقسەت قىلىپ تەكرار بۇ گەپنى تاشلىدى. تاشلىغان ۋاقىتتا ئاندىن سەئد ئىبن مۇئاز ئورنىدىن تۇرۇپ، باياتىنقى گەپنى ئاندىن دېدى. سەئد ئىبن مۇئازنىڭ ئىپادىسىنى كۆرگەندىن كېيىن، ئاندىن رەسۇلۇللا رەسمىي ئېچىلىپ، بىز ئىنشائاللا بۇدۇرقى جەڭدە بىز غەلىبە قىلىمىز. ئا گەپنى ئانىڭ ئالدىدا دېمەيلى. سەئد ئىبن مۇئازنىڭ ئىپادىسىدىن كېيىن دېگىلىك رەسۇل. بىز بۇدۇرقى جەڭدە غەلىبە قىلىمىز. بىزگە ئاللا ئەززە ۋە جەل نۇسرەت بېرىدىغانلىقىنى ۋەدە قىلدى. شۇ چاغدا رەسۇلۇللاغا ۋەدە كەپ بولغان. بىز ئىنشائاللا بۇ قېتىملىق جىھادتا غەلىبە قىلىمىز دېگەن گەپنى ئاندىن دېدى. بۇ يەردە ناھايىتى مۇھىم بىر نۇقتا بار. سەئد ئىبن مۇئازنىڭكى ئىپادىسى مەيدانغا چىققاندىن كېيىن، ئاندىن رەسۇلۇللا ئۆزىنىڭكى بۇ ئىلاھىي ۋەدىنى ئاندىن بايان قىلدى. بۇ يەردە ئاللا ئەززە ۋە جەل دۇنيانى بىر سەۋەب نۇقتىسىغا باغلىغان ئاساستا ياراتتى. ھېچقانداق نەرسە سەۋەبسىز بولمايدۇ. بىرىنچى قەدەمنىڭ ئۆزىنى چوقۇم بېسىشىمىز لازىم. بىرىنچى قەدەمنى تەۋەككۈلچىلىك قىلىپ، يا تەۋەككۈل دەپ بىرىنچىسىنى باسالمىغان شارائىتتا، ئۇنىڭ كەينىنى داۋاملاشتۇرالمايمىز. بىرىنچى قەدەم مەسلىھەتكە قالغاندىن كېيىنلا، بىرىنچى قەدەم كۆرۈپ باقىلى، قاراپ باقىلىغا قالغاندىن كېيىنلا، ئانىڭ كەينىنىڭ داۋامى كەلمەيدۇ. ئەۋۋەل قانچىلىك بولسا، نېمە بولسا، يا تەۋەككۈل دەپ بىرىنچى قەدەمنى بېسىش لازىم. بېسىش لازىمكى، كەينى شۇنىڭغا ئاندىن ماس قەدەمدە يۆگىشىپ، يۆگىشىپ ئاندىن كېيىن كېلىدۇ. رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئەۋۋەل سىلەر قورقماڭلار، ئەنسىرىمەڭلار. ئاللا ۋەدە قىلدى. بۇلار بىز چوقۇم يېڭىمىز دېگەن گەپنى دەپ بولاپ، ئاندىن ئۇنىڭ ئىپادىسىنى ئالمىدى. ئەۋۋەل ئالىمنىڭكى مەيدانىنى ئۆزىنى بىر ئىپادىلىسۇن. مۇشۇلا زادى قانداق قىلىدۇ؟ ئۆزىنىڭ ئىچىنى بىر تۆكسۇن دېگەن مەقسەتتە باشتا سەئد ئىبن مۇئازغا بۇ يەردە بۇ گەپنى. خوش. ئەمدى ئىككىنچى بىر نۇقتا بار. مۇشۇ بەدر غازىتىدا بىز دۇچ كېلىدىغان. بەدر غازىتىدا ئەمدى جەڭگە بارغان ۋاقىتتا ئىككىلى تەرەپ جەڭگە چىقىدۇ. جەڭگە چىققان ۋاقتىدا رەسۇلۇللا تەرەپتە مۇسۇلمان بولغان نۇرغۇن ساھابە بار. شۇ ساھابىنىڭ دادىلىرى، ئاكىلىرى قارشى تەرەپتە. مەسىلەن، ئەبۇ ئۇبەيدە ئىبن جەرراھ، رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئەمىنۇ ھازىھىل ئۇممە، بۇ پەيغەمبىرىمنىڭكى باھاسى. مۇشۇ ئۈممەتنىڭكى ئەڭ ئىشەنچلىك ئادىمى ئەبۇ ئۇبەيدە ئىبن جەرراھ. جەڭ مەيدانىدا دادىسى جەرراھ دېگەن كىشىمۇ قۇرەيشنىڭ سېپىدە ئاشۇ جىھاد مەيدانىغا كەتتى. ھەزرىتى ئەبۇ ئۇبەيدە، ئەي، دادىسى بىلەن بىر ئۇچرىشىپ قالمىسام، مۇشۇ دادام بىلەن مەيداندا ئۇچرىشىپ قالمىسام بولدى دەپ ئۆزىنى ناھايىتى ئېلىپ قېچىپ، ناھايىتى ئېلىپ قېچىپ، ئۇ دادىسى ھەدەپ قوغلاپ كەينىدە. شۇ مەيداندىكى جىھادتا نۇرغۇن ساھابىلەر ئۆزىنىڭ ئۇرۇق-تۇغقانلىرى بىلەن، ئەبۇ ئۇبەيدەك ساھابىلەر دادىسى بىلەن ئاشۇ مەيداندا، نەق مەيداندا قىلىچ كۆتۈرۈشۈپ، بىر-بىرسىنى ئۇرۇشقا ئەۋەتكەن. ھەزرىتى ئەبۇ ئۇبەيدە دادىسىنى ئۆلتۈرگەن ئاشۇ مەيداندا. ئەمدى بۇ يەردىن ناھايىتى مۇھىم، بۇنىڭ تەپسىلات ۋەقەلىكلىرىنى كىتابلاردا كۆپ بايان قىلىدۇ، شۇ يەردە ھەممىمىز ئوقۇدۇق. بۇ يەردە ناھايىتى مۇھىم بىر ئۇچۇر بار. نېمە ئۇچۇر دېسە، بۇ يەردىكى جىھادنىڭ ئەڭ چوڭ شوئارى، ئەقىدە شوئارى بار. بۇ مىللەت شوئارى يوق بۇ يەردە. بۇ يەردە جەمەت شوئارى يوق. بۇ يەردە يۇرت شوئارى يوق. بۇ يەردە بىرلا شوئار بار. ئۇ بولسىمۇ ئەقىدە شوئارى. لا ئىلاھە ئىللاللاھۇنىڭ شوئارى بار. بۇ مەيداندىكى ھالەت بىرىنچى ئەڭ چوڭ جىھادتا، ئەمەلىي مەيداندا شۇ دەرس چىقتىكى، بۇ يەردە بىر مۇسۇلماننىڭكى ھەرىكىتى، جىھادى، نىشانى ئاللا ئەززە ۋە جەللەنىڭكى رىزاسى بولىدىغان. ئەگەر شۇ رىزاغا ئۇيغۇن كەلمەيدىغان بولسا، ئۆزىنىڭ دادىسى بولسىمۇ، ئۆزىنىڭ ئۇرۇق-تۇغقانلىرى بولسىمۇ، ئۆزىنىڭ يۇرتلۇقى بولسىمۇ، نېمىسى بولسا، ئۇنىڭ بىلەن قارىمۇ قارشى مەيداندا كەينىگە چېكىنمەيدىغانلىقىنى ئىپادىلەيدىغان بىر مەيدان كۈرىشىنىڭ ئۇچۇرى بار. ئەمدى بۈگۈنكى كۈنىمىزدە بىز ئەمدى، بىزمۇ ناھايىتى ئېغىر بىر ئىمتىھانلارغا دۇچ كېلىۋاتىمىز. بىزنىڭ ئىمتىھانىمىزمۇ ئانچە بوش ئىمتىھان ئەمەس. بۈگۈن مۇشۇ يەر يۈزىدە بىزگە ئوخشايدىغان ئىمتىھانلار بىلەن سىنالغانلار بەك بىر جىق ئەمەس. باشقا يەردىكىلەرنىڭ ھەممىسى ھېلىقى ئۆزى دەسسەپ تۇرۇۋاتقان بىر تۇپرىقى بىلەن، ئۆزى تۇرۇۋاتقان بىر زېمىنى بىلەن ئۇرۇشسا، ئۆلسە شۇ يەردە ئۆلەپ، قوپسا شۇ يەردە قوپار، مۇنداق بىر بولىدۇ. بىزنىڭكى بەك بىر ئېغىر بار بىزنىڭ ئىمتىھانىمىز. ئەمدى بىز دۇچ كېلىدىغان رېئاللىقتىمۇ مۇشۇنداق ئېغىر مەسىلىلەر بار. بۇ ئادەم دۇچ كېلىدىغان مۇشۇنداق قىيىنچىلىقلىرىدا بۇ نىشان، پىرىنسىپ، ئېتىقاد، پىكىر دېگەن نەرسە بۇ ھەرىكەتنىڭ ئالدىدا تۇرىدىغان نەرسە. يەنى مەن قايسى نىشان بويىچە ماڭىدىغان ئادەممەن. شۇ نىشانىڭىز سىزنىڭ نېمە ئىش قىلىدىغانلىقىڭىزنى بەلگىلەيدۇ. ئەگەر ئۇ يەردىكى مەقسەت بىرەر جەمەتنىڭ ياكى بىرەر مىللەتنىڭ ياكى بولمىسا بىرەر يۇرتنىڭ مەنپەئەتى يا بىرەر شەخسنىڭ مەنپەئەتى بولۇپ قالغان بولسا، ئۇ ئايرىم. ئەمما بۇ يەردىكى نەرسىنىڭ ئۆزى ئىئلا كەلىمەتىللا، ئاللانىڭ دىنىنى، شۇ دىننى ياقلاپ ماڭىدىغان مۇسۇلمانلارنىڭ ئىززىتى، شەرىپى. مادامىكى بىز ئەمدى مۇشۇ شەرەپنى قوغداشقا، مۇشۇ شەرەپ بىلەن مېڭىشقا قەدەم ئالىدىكەنمىز، بىزنىڭ دۇچ كېلىدىغان رېئاللىقىمىزدىكى ئىمتىھانلىرىمىزمۇ مۇشۇنىڭ دادىسى بىلەن بىر مەيدانغا كەپ قېلىپ، قىلىچنى قىلىچقا ئۇرۇپ، دادىسىنى ئۆلتۈرىدىغان يەرگە كەلگەندىكىدەك دەرىجىدە ئاشۇنداق ئېغىر ئىمتىھاندا بىز. بىزمۇ ناھايىتى ئېغىر بىزنىڭ ھالىمىز. ئەمدى ئۈچىنچى بىر ئىش بار بۇ يەردە. ماۋۇ ئىككىنچى بىر پىرىنسىپنىڭ قانچىلىك مۇھىملىقىنى ئىپادىلەيدىغان قىسمى بار. ئۈچىنچى بىر قىسمى، جەڭگە چىقىشنىڭ ئالدىدا سەئد ئىبن مۇئاز پەيغەمبىرىمىزگە دەيدۇ. جەڭگە رەسۇلۇللا ماڭغان ۋاقتىدا، سىلى جەڭگە چىقىمسىلەر. بۇ يەرگە، چۈنكى مەدىنىدىن بۇنىڭغا تاللىنىپ چىققان ئادەم 313. بۇلار بەك تاللانغانلار. بۇلار ئاساسەن ئۆلۈپ كېتىشكىلا كەلگەن ئادەملەر ھەممىسى. بۇلار ماندا ھەممە نەرسىنى پۈتۈن ئاتىۋەتكەن. چۈنكى ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ھەم ماندا ئومۇمىي كۆرۈنۈش جەھەتتىنمۇ ئاجىز بولاپ قايتقان ئادەملەر بارچۇ. مەككىدىن مەدىنىگە ئۇلارنىڭ زۇلۇمىغا قارشى تۇرالماي، ئۇلارنى بىر تەرەپ قىلالماي، شۇ يەردىكى زۇلۇمنىڭ ئېغىرلىقىدىن قاچقان ئادەملەر. بۇنداق پسىخىك جەھەتتە چوڭ دۈشمەننىڭ ئالدىدا بىر پسىخىكىلىق ئېغىر بېسىمى بار يا. شۇڭا مەدىنىدىن مۇشۇ جىھادقا ماڭا ئۇرۇشايلى بىز دېگەن ۋاقتىدا، ئۇ بار مۇسۇلمانلارنىڭ ھەممىسى قاتنىشىپ كەتكەن ئىش يوق. بۇ تاللانغان شۇ. بىر تۈركۈملەر بىز ئاشۇ يەنىلا ماشۇ كارۋاننى ئالساق بولاتتى. ئاشۇ ئوبدانتى بىزگە. قۇرئانى كەرىمدىكى سۈرەتۇل ئەنفال شۇ ۋەقەلىكنى بايان قىلىپ كەلگەن. وتودون أن غير ذات الشوكة تكون لكم. جاپا يوقراق ئىشنى ئارزۇ قىلغانتىڭلار دېگەن گەپ ئاشۇ ئايەتنىڭ مەنىسى. ئۇيغۇرچىراق يەرلىك تىلدا دېسەك، جاپا يوقراق، تەييارراق نەرسىنى ئارزۇ قىلغانتىڭلار. ئاللا ئەززە ۋە جەل سىلىگە ئۇنىڭدىنمۇ ئوبدىنىنى ئىرادە قىلدى دېگەن مەنىنى ئىپادىلىدى. مەدىنىدىن بۇ جىھادقا تاللانغانلار بۇ ھەممەيلەن ئەمەستى. بۇ يەرگە زادى بولدى، كەتتۇق ئەمدى، كەتسەك مەيلى دەيدىغانلار تاللىنىپ چىققان بار. 313 ئادەم. رەسۇلۇللا تاللىنىپ بولغاندىن كېيىن، ساناڭلار قانچە ئىكەنمىز دېگەن. 310 ئىكەنمىز يا رەسۇلۇللا دېگەندىكىن، ھە، بىز ئاشۇ تالۇت قوشۇنى بىلەن ئوخشاش ئىكەنمىز دەپ، ئاشۇ ئۆزىنىڭ نېمىلىرىگە داۋاملىق ئۈمىد بېرىپ تۇرغان ئىدى. بارىچە. سەئد ئىبن مۇئاز رەزىياللاھۇ ئەنھۇ، تاسادىپىي بىز ئەمدى كەتسەكمۇ مۇ يەردە، سىلەر ئەمدى مەدىنىدە قالغان باشقا مۇسۇلمانلارغا، بىزنىڭ باشقا ئادەملەرنى سىلەر ئىدارە قىلمىسا بولمايدۇ، سىلەر جەڭگە چىقسا بولمايدۇ دەپ، چېدىردىن بىرنى تىكىپ، پەيغەمبىرىم شۇ چېدىردا، ھەزرىتى ئەبۇ بەكرى قېشىدا بىللە، ھەزرىتى ئۆمەر بىللە چېدىردا بار. شۇنىڭ بىلەن رەسۇلۇللا شۇ چېدىرنىڭ ئىچىگە كىرىپ، ئاللاغا قاتتىق ئىلتىجا قىلدى. ھەزرىتى ئەبۇ بەكرى رەسۇلۇللانىڭكى بۇ يەردىكى ئىلتىجا ھالىتىنى ئىپادىلەپ شۇنداق دېدىكى، رەسۇلۇللا ئىككى قولىنى كۆتۈرۈپ، شۇ دەرىجىدە ئاللاغا يالۋۇردىكى، ھەزرىتى ئەبۇ بەكرى، بولدى يا رەسۇلۇللا، سىلى مۇشۇ ئاللادىن يەتكۈدەك سولا بۇ، مۇشۇ ياردەمنى. ئاللا زادى ياردەم قىلسا قىلغۇدەك دەرىجىدە سولا. ئاللا سىلىنى ھەرگىزمۇ ياردەمسىز قويمايدۇ. سىلىگە قىلغان ۋەدىسىنى چوقۇم ئاللا ئىجرا قىلىدۇ. چۈنكى رەسۇلۇللا بەك يالۋۇردى. شۇ دەرىجىدە يالۋۇردىكى، ئۈستىگە كىيگەن تونى كەينىگە چۈشۈپ كەتكۈدەك دەرىجىدە ناھايىتى يالۋۇرۇپ، ئەشۇ يەردە دۇئا قىلدى. خوش، ئەمدى بۇ يەردە يەنە بىر نەرسە. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا مۇشۇ ۋەقەلىكنىڭ ئالدىدىلا ئاللا تائالا ۋەدە قىلغىلىق. بۇدا يەڭگىلسىلەندى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇ ئاللاغا ۋەدىسىنىڭ خىلاپلىق قىلمايدىغانلىقىغا بىرىنچى ئىشىنىدىغان. بۇ نېمە ئەمدى بۇ قاتارلىق يالۋۇرۇش، نېمە بار بۇ يەردە؟ بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىر نەرسىنى ئۆگىتىدۇ. بۇ دۇنيانىڭ قانۇنىيىتى، ئاللاغا ئىشەنگەن ئادەمنىڭكى نۇقتىئىنەزىرى ئىككى نەرسىنى تەڭ ئېلىپ مېڭىش لازىم. بىرسى، دۇنيا قانۇنىيىتىدىكى سەۋەب نەزەرىيەسىگە ئۇيغۇن بولۇش لازىم ئىشىمىز. قوشۇننى ئوبدان تەشكىللىشىمىز لازىم. قورال-ياراغنى ئۆزىمىزنىڭ ئىمكانى بويىچە ياخشى قىلىشىمىز لازىم. بۇنىڭ بىلەن بىرگە، ئاللانىڭ ئالدىدىكى بەندىلىك ۋەزىپىمىزنىمۇ ئەڭ ياخشى شەكىلدە ئىجرا قىلىشىمىز لازىم. ئاللا ئەززە ۋە جەللىگە شۇ دەرىجىدە يالۋۇرۇپ، ئاللانىڭ رەھمىتىنىڭ، ئاللانىڭ نۇسرىتىنىڭ چۈشۈشى ئۈچۈن شۇ دەرىجىدە ئېسىلىشىمىز لازىمكى، خۇدانىڭ ئالدىدىكى بەندىلىك ۋەزىپىمىزنى ياخشى ئادا قىلىدىغان ھالەتتە تۇرۇشىمىز لازىم دېگەن گەپ. ئۆلىمالار، مۇجتەھىدلار رەسۇلۇللانىڭ بۇ ھالىتىدىن مانا مۇشۇ گەپنى ئىستىنبات قىلدى. پەيغەمبىرىم بۇ يەردە ۋەزىپەتۇل ئۇبۇدىيەنى ئادا قىلىۋاتىدۇ. ھەرگىزمۇ ئاللانىڭ ۋەدىسىدىن شەكلەنگەنلىك ئەمەس. ئاللانىڭ ئالدىدىكى بەندىلىك ۋەزىپىسىنى، ئاللاغا بولغان يالۋۇرۇش دېگەن بۇ بەندىلىكنىڭ ۋەزىپىسى بۇ. بەندە زادى ئاللانىڭ ئالدىدىلا مۇشۇنداق تۇرۇش لازىم. شۇ دەرىجىدە تۇرۇش لازىمكى، ئۆزىنىڭ ھېچكىم ئەمەس ئىكەنلىكىنى ئىپادىلەش لازىم. بىز ئەمدى مۇشۇ دۇئالىرىمىزدا مۇشۇ يەرگە دىققەت قىلساق بولىدۇ. ئانى بەر، مانى بەر دەپ سوراشتىن بەكرەك، ھېچنېمە ئەمەس ئىكەنلىكىمىزنى ئىپادىلىشىمىز لازىم. بۇ بەندىلىكنىڭ ئەڭ يۇقىرى پەندىسى. بىر نېمە بەر دېيىش، مۇشۇ بىر ئادەمدىن بەر دەپ سورىغاندەكلا ئىش بۇ. بەر، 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 بەر. بۇ گەپنىڭكى ئادەمنىڭ ئۇنىڭ ئالدىدىكى ھېسسىياتىنى ئىپادىلەش بىلەن، مەن ھېچنېمە ئەمەس بىر نەرسە مەن سېنىڭ ئالدىڭدا يا رەببىم. مەن ئەرزىمەس ھېچنېمە مەن. مېنىڭ قولۇمدىن ھېچنېمە كەلمەيدۇ. مەن بىر يارىماسلا بىر نەرسە مەن. سېنىڭ ئالدىڭدا ھېچ ئىش قىلالمايمەن. ئەگەر سېنىڭ رەھمىتىڭ، ئۈمىدىڭ بولمىسا، مېنىڭ قولۇمدىن ھېچنېمە كەلمەيدۇ يا رەببى. گۇناھلار ئىشلەيدىغان ئادەم مەن. داۋاملىق گۇناھنىڭ ئۈستىدە. داۋاملىق نەپسىمگە مەغلۇپ بولىدىغان، داۋاملىق ھەممە يېرىم زۇلۇم بىلەن توشقان. ساڭا بىر نېمە بەر دەيدىغانغا يۈزۈممۇ يوق مېنىڭكى، يا رەببى. ئەمما سەن رەب، سەن راھمان، رەھىمسەن. ئەمدى سەندىن سورىمىساق، بىزنىڭ سورايدىغان باشقا يېرىمىز يوق، يا رەببەل ئالەمىن. سەن ئەمدى بىزگە بىر رەھمىتىڭ بىلەن مۇئامىلە قىل، يا رەببى. دۇئادا بىز ئەمدى مۇشۇ خىل ئۆزىمىزنىڭكى ئىنكىسار دەيمىز، مانا، نەپس ئىنكىسار. يەنى سۇنۇش. بەندىلىكتە مۇشۇ ئادەم ئەڭ ئېغىر كۆرىدىغان نەرسە سۇنۇشقۇ، بىر ئادەمنىڭ ئالدىدا سۇنمايمەن دەيدىغان غۇرۇرىمىزنى ناھايىتى قوغداشقا ئۇرۇنىمىز. مۇشۇ غۇرۇرىمىزنى پايخان قىلىپ تۇرۇپ، ئاللانىڭ ئالدىدا رەسمىي سۇنۇپ، ھېچنېمە ئەمەس بىر ھالىتىمىزگە كەلگەن ۋاقتىمىزدا، بۇ بەندىلىكنىڭ ئەڭ زىرۋىسى بۇ. رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاشۇنىڭ ئۆرنىكىنى كۆرۈپتۇ. ئەڭ ياخشى شەكىلدە كۆرۈپتۇ. ئىسمائىل بۇرسەۋى دەيدىغان بىر تەپسىرچى ئالىم بار، بىر تۈرك ئالىمى، روھۇل بايان دېگەن تەپسىرى بار. شۇ تەپسىرىنىڭكى بېشىدا مانداق بىر جۈملىنى قىسقارتتى. بىر بەندىنىڭكى ئاللاغا ئەڭ يېقىن ۋاقتى قاچان دېسە، ئەڭ چارىسىز ھالىتى. ئەمدى ئازراق ئىمكانىمىز بولسا، تونۇش بىلىشىمىز بولسا، ئۇ يەرگە قويۇپ قويغان پۇللىرىمىز بولسا، سەل كۈچىمىز بولسا، مۇشۇنىڭ ھەممىسى شەيتان بىزنى ئۆزىمىزنى ئاللاغا باغلىشىمىزغا ئازراق توسالغۇ قىلىپ قويىدىغان ئامىللار مۇشۇ. ئىنساننى ئاللادىن ئۇزاقلاشتۇرىدىغان نەرسە ئىمكانى. چارىسىزلىق ئىنساننى ئاللاغا ئەڭ يېقىنلاشتۇرىدۇ. بەندىلىك ھالىتىمىزدە بىز ئەمدى بەك چارىسىزلىقنى ياخشى كۆرۈپ كەتمەيمىز. ئەمما بەندىنىڭ ئاللاغا ئەڭ يېقىن ۋاقتى چارىسىز ۋاقىت. بۇ ئىنساننىڭكى چارىسىز دەقىقىلىرى ھاياتىمدا جىقلاپ كەتمەيدۇ. داۋاملىق تۈردە بىر نېمىگە ئېھتىياجىڭىز ئىكەنلىكىنى ھېس قىلغان زاماندا يا دوستىڭىز ئەمەت، ياكى بولمىسا قوشنىڭىز سەمەت بىرسى يادىڭىزغا كېلىۋالىدۇ. ئاشۇ يادىڭىزغا كېلىۋالدىما، ھە، بولدى. ئاللاغا بولغان باغلانتى ئاجىز ھايات. ھەممە نەرسىدىن ئۈمىدسىز بولىدىغان ۋاقتى بەك ئاز ئادەمنىڭ. ئەمەت ئاخۇندىن سورىسىڭىزمۇ ھېچنېمە بەرمىدى. مەمەت ئاخۇندىن سورىسىڭىزمۇ ھېچنېمە بەرمىدى. ھەر قانداق يەرگە بارىدىغان ئىلاجىڭىز، چارىڭىزمۇ قالمىدى. بۇ ئالتۇن ۋاقىتمۇ؟ ھەممە نەرسىدىن ئۈزۈلۈپ، پۈتۈنلەي ئامالسىز قالغان دەقىقە ئەڭ ئالتۇن ۋاقىت. مۇشۇ چاغدا ئاللاغا ئىلتىجا قىلسا، ئاللا نېمە دېسە بېرىۋېتىدىغان ۋاقىت. مۇشۇنداق مەزلۇم، مۇشۇنداق چارىسىزغا بىر ئادەم كۆڭلى رەنجىسە، مۇشۇ دۇنياسى بىلەن بالاسىنى كۆرۈۋېتىدۇ. بۇ ھېلىقى بەندىنىڭكى مەزلۇمنىڭ دۇئاسى چىن بولسا، ئاللا ئىجابەت قىلىدۇ دېگەن مەزلۇم ئاشۇ. يەنى ئەڭ چارىسىز. بىزنى خۇدادىن ئۇزاقلاشتۇرۇپ قويىدىغان نەرسىمىز قولىمىزدىكى ئىمكانىيەتلەر. مۇشۇ بار ئىمكانىيەت، يا كۈچىمىز، يا پۇلىمىز، يا دوستىمىز، يا ئۇ نەرسىمىز، بۇ نەرسىمىز. بەندىلىك، ئىبادەت نېمە دېگەن بولىدۇ دېسە، ئاشۇ ئىمكانىيەتلەرنىمۇ تاشلىۋەتكەن ھالەتتە ئاللاغا رەسمىي يۈزىمىزنى باغلاش دېگەن. بۇ يامان بىر تەس ئىكەن. بۇنى ناھايىتى كۆپ رىيازىياتلار بىلەن، ناھايىتى كۆپ ئىلتىجالار بىلەن، ناھايىتى كۆپ تەزكىيەلەر بىلەن ئىنسان بىر يېتىدىغان ماقام. بەزىدە ئاللا ئەززە ۋە جەل بىر ئادەمگە نۇسرەتنى نېسىپ قىلسا، شۇ ئادەمنى ئاشۇنداق ھالەتكە چۈشۈرۈپ قويىدىكەن. ئۇ ئەمدى بەندىلىكتە بىز غاپىل ئىكەنمىز، خۇدانىڭ نۇسرىتى كېلىدىغان دەقىقىنى ئۆتكۈزۈپ قالىدىكەنمىز. ئاش تازا يىغلايدىغان پەيتتە يەنە ئۇيان-بۇيان يۈگۈرۈپ ماڭىپ كېتىپ قالىدىكەنمىز-دە، پالان ئاخۇننىڭ قېشىغا بىر بېرىپ باقايمىكىن؟ ھە، بولدى، مۇشۇ يەردىلا بۇ ئاجىزلىشىپ كەتتى. پۇرسەت قولدىن كەتتى. ئاشۇ چارىسىز ۋاقىت بەك ئالتۇن ۋاقىت ئەمدى. شۇ ۋاقىتتا ئۇنىڭ بۇنىڭكى، ئۇنىڭمۇ بولمايدۇ، بۇمۇ بولمايدۇ دەپلا جاينامازنى سېلىپ، ئىككى رەكەت نامازنى ئوقۇپ، يا رەببى دەپ قول كۆتۈرۈپ يىغلىغاندىن كېيىنلا، بۇ ئاللا تائالا بۇ چاغدا قىلىنغان ھېچقانداق دۇئا، كاپىرنىڭ بولسىمۇ، مۇشۇ دۇنيادا كاپىرنىڭ بولسىمۇ، مەزلۇمنىڭ دۇئاسىنى رەت قىلمايدۇ. بۇ مەزلۇمگە ئاشۇنداق ئاللانىڭ نېمىسى، بۇ چارىسىزلىق بەندىنى ئاللاغا ئەڭ يېقىنلاشتۇرىدۇ. ئۈچىنچى، بەدردىكى رەسۇلۇللا ئۆرنەك قىلىپ كۆرسەتكەن نەرسە، ئاشۇ ھەممە ئىشلىرىنى جايلاشتۇرۇپ بولغاندىن كېيىن، ئاللاغا ئىلتىجا قىلىشنى كۆرسىتىدۇ. ئەڭ يۇقىرى سۈپەتتە، ئەڭ يۇقىرى، پۈتۈن نەرسىدىن يالىڭاچلانغان، ئاللاغا ئەڭ ئېسىلغان ھالەتتە شۇ نەرسىنى كۆرسىتىدۇ. بەدر غازىتىدا ھېلىقى مۇسۇلمانلار رەسمىي ئۆزىنىڭ ئىززىتىنى، ئۇلار رەسمىي ئىمانى بىلەن كامىل ئادەملەر، بۇنىڭ چاتاق يوق. لېكىن ئەمەلىي مەيداننىڭ ئۆزىدە، رېئاللىقتا، رەسمىي ئۆزىنى قورقۇتقان ئادەمنى ئۆلتۈرۈپ، ئاشۇ قۇدۇققا تاشلاپ، قۇدۇقنىڭ بېشىغا بېرىپ، ھە، قانداق، ئاللا دېگەن گەپ راستمىكەن دەپ قۇدۇقنىڭ چۆرىسىدە ۋارقىراپ تۇرۇۋاتىدۇ. ئاشۇ بۇزۇپ كەتكەن ئادەمنى، ئەبۇ جەھىل دېگەن مۇشۇ ئابدۇللا ئىبن مەسئۇد دېگەن ساھابىنى بەك بۇزۇپ كەتكەن نەرسە. چۈنكى ئابدۇللا ئىبن مەسئۇد قانچە ئادەم، ئۇرۇق، ئۆزى كىچىك، ئاجىز، ئۇنداق بىر چوڭ جەمەتلىكمۇ ئەمەس. بەك بۇزۇپ كەتكەن ئادەملەر، مۇشۇ ئەبۇ جەھىل دېگەن قاتتىق بۇزۇپ كەتكەن نەرسە. ئاشۇ مۇئاز ئىبن ئەفرا، مۇئاۋىز ئىبن ئەفرا دېگەن ئەبۇ جەھىلنى ئۆلتۈرگەنلەر، ئاياغ ئاستىدا ئاشۇ ئابدۇللا ئىبن مەسئۇد بېرىپ كاللىسىنى ئېلىۋالغان. ئاشۇ ئۆلگەن ۋاقتىدىمۇ كىبىرسىدىن يانماي، شۇمۇ مېنى ئولتۇراۋاتقان دېسە، مەن سۈرەك بىر ئادەمنىڭ قولىدا ئۆلسەمچۇ دەپ، يەنە ئاشۇ كىبىرسى بىلەن كەتكەن، مۇشۇنداق ئاللانىڭ ئاسىي دۈشمىنى. ئاشۇنىڭ كاللىسىنى ئېلىپ ئەشەدە. مۇسۇلمانلار رەسمىي ئۆزىنىڭ ئىززىتىگە كەلگەن بىر غازات، بەدر غازىتى. بۇ ئادەمنىڭ ئىچىنىڭ بىر كۈچلۈك ھالەتكە ئايلىنىشى، بۇ ھېلىقى نەزەرىيەۋى ئېتىقادمۇ بەك بەلەن. بۇزۇپ كەتكەن ئادەمنىڭ كاللىسىنى ئېلىپ تۇرۇپ، ئەنىڭدىن كېيىن ئۆزىنىڭ ئىززىتىنى، غۇرۇرىنى قولغا ئەكېلىش، مانىڭ تەمىنى ھېچقانداق نەرسە بىلەن ئۇ تەمىنى ئېلىپ كەلگىلى بولمايدۇ. تۇنجى قېتىم بەدر غازىتى، غەزۋەتۇل كۇبرا دەپ مۇسۇلمانلار ئۆزىنىڭ رەسمىي ئىززىتىنى، غۇرۇرىنى قولغا ئالدى. ئاشۇ 14 ئادەم شېھىت بولدى مۇسۇلمانلار. ئۇلاردىن 70 پۈتۈن چوڭ كاپىتاننىڭ ھەممىسىنى ئۆتتى. 70تەك ئادەمنى ئەسىرگە ئالدى. بۇ يەردە قۇرەيشنىڭكى پۈتۈن ئەرەبلەرگە نىسبەتەن بولغان ھەيۋىسى سۇندى. بەدر غازىتىدىن كېيىنلا ئانىڭ ياغى ئىسلامنىڭكى كېڭىيىشىمۇ، باشقىلارنىڭ مۇسۇلمان بولۇشىمۇ ناھايىتى تېز سۈرئەتتە بولدى. بىرىنچى چوڭ قەدەم بەدر غازىتى. بەدر غازىتىدىكى 313 ئادەم مۇسۇلمانلارنىڭ بۈگۈنگىچە بولغان شانى شەرىپىنىڭكى، مۇشۇنداق شەرەپكە ئېرىشەلىشىنىڭكى بىرىنچى ئاچقۇچى بەدر غازىتى. ئەگەر بەدر غازىتىدا كېتىپ قالغان بولسا، كېتىپ قالاتتۇق. رەسۇلۇللا شۇنداق دۇئا قىلغان: يا رەببى، ئەگەر مۇشۇلار غەلىبە قىلمايدىغان بولسا، ما زېمىندا ساڭا سەجدە قىلغان بىر ئادەم قالمايدۇ دېگەن. يەنى مۇسۇلمانلار ئىززىتىدىنمۇ، غۇرۇرىدىنمۇ، ئۈمىدىدىنمۇ، ھەممە نەرسىدىن يېنىپ، ئۇ تۈگەيدۇ دېگەن گەپ بار. بەدر غازىتىدىكى بىرىنچى غەلىبە بىلەن مۇسۇلمانلار ئەنىڭدىكى ئىززەتلىنىپ مېڭىشقا، كۈچى بىلەن، غۇرۇرى بىلەن ئالدىغا قەدەم ئېلىپ مېڭىشقا. مۇشۇ بىرىنچى قەدەملىك غەلىبە ئىنتايىن مۇھىم. بىرىنچى قەدەمنى باسقاندىن كېيىنلا بۇنىڭ كەينى يامان ئاسان ماڭىدۇ. بەزى غەلىبە قىلىمىز، بەزى يېڭىلىمىز، ئۇ چوڭ ئىش يوق. ئەمما بىزگە ئوخشاش داۋاملىق تۈردە، داۋاملىق تۈردە باستۇرۇلۇۋاتقان، داۋاملىق تۈردە زۇلۇمغا ئۇچراۋاتقان، داۋاملىق تۈردە غۇرۇرى پەيھان بولاۋاتقان، داۋاملىق تۈردە ئىززىتى، شەرىپى تۆكۈلۈۋاتقان ئادەمگە نىسبەتەن بىرىنچى قېتىملىق غەلىبە قىلىش بەك مۇھىم نەرسە. بىرىنچى قېتىملىق غەلىبە بۇ ئۇنداق ئاسان قولغا كەلمەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىرىنچى قېتىملىق جەڭگە چىقىدىغان 313 ئادەمنىڭ ئۆزىنى ئاشۇ ھىجرەتنىڭ ئىككىنچى يىلى دېسەك، ئون نەچچە يىل شۇ رەسۇلۇللانىڭ تەربىيەسىدە، پەيغەمبىرىمنىڭكى تەربىيەسى بىلەن ئاشۇنداق ھالەتكە كەلگەن ئادەم. بۇنىڭ ھېچقايسى رەسۇلۇللا ئا دېسە بى دەپ قالغان ئادەم ئەمەس. ھېچقانداق ھالەتتە شەكلىنىپ قالغان ئادەم ئەمەس. ھېچقانداق يول-يورۇقىدىن گۇمان قىلىپ سوراپ قالىدىغان ئادەم ئەمەس. ئاشۇ پەيغەمبىرىم كۆرسەتكەن ئۈلگىدىكى 100% شەكلىدە ئۆزىنىڭ ئەقلى بىلەن، نەپسى بىلەن، ئۆزىنىڭ سۇلۇكى بىلەن پۈتۈنلەي 100% شەكىلدە ئاشۇنىڭغا ئەگىشىپ تابىئ بولغان. بىز ئەمدى بۈگۈن بىز ناھايىتى مۇشۇنداق خىتايغا ئوخشاش چوڭ بىر بىزنىڭ تەبىئىتى پەس بولغان بىر مىللەت بىلەن ئىمتىھان قىلىندۇق. بۇ بىر ئىمتىھان. شۇنداق بىر دەۋرگە ئۇدۇل كېلىپ بىز ياشىدۇق. بىز ئەمدى ئىززەتلىك بۇغراخاننىڭ دەۋرلىرىدە، ھارۇن رەشىدنىڭ دەۋرىدە، چوڭ-چوڭ مۇنداق دەۋرلەرگە ئاللا بىزنى ئۇنىڭ ئۇدۇل قىلمىدى. ھېكمىتى ئىلاھىي، ئىرادە ئىلاھىيە بىزنى مۇشۇ دەۋرگە ئۇدۇل كەلتۈردى. ئاللا ئەززە ۋە جەل ئاخىرەتلىك جايىمىزنى تەييارلايدىغانغا، دۇنيانى ئېتىزلىق قىلىپ، بىزگە مۇنداق تۈركىستان شەرقىيدەك مۇشۇنداق بىر پەس بىر مىللەت بىلەن بىزنى ئىمتىھان قىلدى. ئەمدى بۇ بىزنىڭكى بۈگۈنكى ما ھالىتىمىزدە كۈندىن-كۈنگە ئېغىرلىشىپ كېتىپ بارىدۇ. كەينىگە يانمايدۇكى، ئېغىرلىشىدۇ. ئەمدى بۇ ئىشلارنىڭ ھەممىسى ئاللانىڭ ئىرادىسىسىز، خۇدانىڭكى، خۇداغا نامەلۇم بولۇپ قېلىۋاتقان ئىش ئەمەس. ئاشۇ سەئد ئىبن مۇئازنىڭكى بىرىنچى قەدىمى مۇھىم بولغىنىدەك، بۇ رېئاللىقنىڭ ئۆزگىرىشى بىز ئاتىدىغان بىرىنچى قەدەمگە باغلىق. بىز بىرىنچى قەدەمنى جايىدا ئاتالمىساق، بىرىنچى قەدەمنى ئاتىدىغان شەكىلدە ئۆزىمىزنى تەييارلىيالمىساق، بۇ مۇنداق مېڭىۋېرىدۇ، بۇ ئىرادە ئىلاھىي. بۇ مۇشۇنداق بىر قەۋم يۈتۈپ كېتەرمۇ يا يۈتمەيدۇ دەپ ئۆزىمىزنى ئاللاجۇمايلا يۈتۈپ كېتىدۇ. ئۇ تارىختىن بۇيان نەچچە يۈتۈپ كەتكەن بۇنداق قەۋمدىن. ئەڭ چوڭ ئۆرنىكى مانا ئالدىمىزدا، مانا ئەندۇلۇس دەيدىغان 798، ھىجرەتنىڭ 798-يىلىغىچە 600 يىل، 700 يىل ياۋروپانىڭ ئاشۇ ئىچىدە ئاشۇ نېمىگە بارغىچە ئىسلام باشقۇرغان يەر. شۇ كۈچكە تېگىلىك ئىرادە، ئاللانىڭ ئىرادىسى ئۇدۇل كەلسە، ئۇ بىز بىر، يەنە بىر خۇداسىمىز يوق. گەپ قىلمامسا خۇداغا بىزنى يامان چاتاق قىل دەيدىغانغا. بىر ئاللاسىمىز بار، ئاللانىڭ ئىرادىسى شۇنىڭغا كەپ قالسا، ئامالىمىز يوق ئۇنىڭغا. بىرىنچى قەدەم ئىنتايىن مۇھىم. بۇ بىرىنچى قەدەمنى، يەنى ئۆزىمىزنى شۇ بىرىنچى قەدەمنى جۈرئەت بىلەن ئەقلىمىزنىمۇ، نەپسىمىزنىمۇ، سۇلۇكىيىتىمىزنىمۇ شۇنىڭغا بويسۇندۇرغان ھالەتتە بىرىنچى قەدەمگە ئۆزىمىزنى ھازىرلاش، مۇشۇ دۇنيانىڭ سەۋەب قانۇنىيىتى تەلەپ قىلغان نەرسە بۇ. بىرىنچى قەدەم چاق بىر قېتىم چۆگىلىگەندىن كېيىن ئاندىن ئاسان بولىدۇ. ئەگەر ئۇ يېرىنى قىلالماي قالساق، بۇ داۋاملىشىۋېرىدۇ مۇشۇنداق. يەنە بىر خىل شەكىلدە داۋاملىشىدۇ. بىز مۇشۇنداق قىلىپ كېتىمىز، ئىرادە ئىلاھىي بىزگە ئۇدۇل كەلمەپتۇ دەپ. ئۇنىڭ كەينى يەنە داۋاملىشىدۇ، يەنە داۋاملىشىدۇ، بۇ مۇشۇنداق داۋاملىشىپ كېتىۋېرىدۇ. شۇڭا بۇ يەردە تەربىيە ئىنتايىن مۇھىم نەرسە. تەربىيەلىگەن ۋاقتىدا، مەن ئەڭ ئاخىرقى مۇشۇ بىرلا نۇقتىنى دەپ گېپىمنى تۈگىتىمەن. تەربىيەلىگەن ۋاقتىدا تەربىيە ھەر خىل بولىدۇ، جامائەتچىلىك. نورمال بىر جاھاندارچىلىق قىلىدىغان، نورمال ئۆزىمىزنىڭ ھاياتىنى داۋاملاشتۇرىدىغان، مانىڭغا لازىم بولغۇدەك ئۇچاش بىلەن يوغانراق بىر ئىشقا ئادەم ئۆزىنى ھازىرلاشنىڭ ئوتتۇرىسىدا پەرق بار. مەسىلەن، يەرلىك ماندا دېھقانچە بىر مىسال ئالساق، بىر ئادەم قۇربانلىق قىلىمەن دەپ باقىدىغان قوي بىلەن نورمال قوتان قوينىڭ ئوتتۇرىسىدا ئازراق پەرق بار. قوتان قوينى نورمال ئېشىپ قالغان سامانلىرى بىلەن، بىر شاخ-شۇمبىلىرى بىلەن بېقىۋەرسىمۇ، ئۇ نورمال مېڭىۋېرىدۇ. يەنە شۇنداق ئاۋۇپ، يەنە تۇغۇپ، يەنە ئاۋۇپ، شۇنداق قىلىپ كېتىۋېرىدۇ. ئەمما ئۇنىڭ ھېچقايسىنى بىر قۇربانلىق بولغان چاغدا ئېچىقىپلا سويۇپ، قۇربانلىق قىلغىلى بولمايدۇ. قۇربانلىق قىلىدىغان ئادەم ئانى بىر 2 ئاي، 3 ئاي بىر يەرگە بىر ئوبدان بىر سولاپ، بىر يەيدىغان نەرسىنى بىر ئوبدان بىر ئاۋۇتۇپ، ئاشۇ قۇربانلىققا لايىقلاشتۇرۇپ، ئېنىڭ ياغى سويىدۇ. بىز دۇچ كەلگەن ما دۈشمەنگە، جامائەتچىلىك، مۇنداق نورمال قىلىۋاتقان مانچىلىك ئىشلىرىمىز بىلەن ما بىز دۇچ كېلىدىغان ئېغىرچىلىققا چىدىيالمايمىز. مانىڭغا چىدىيالمايمىز. يامان ئېغىر بىر ئىشلار بىلەن دۇچمۇدۇچ كەپ قېلىشىمىز مۇمكىن. ئەمدى ھازىر بىز مانا نورمال ھالەتتىكى ئۆگىنىۋاتقان نەرسىلىرىمىز بىلەن، ئوقۇۋاتقان ئىبادەتلىرىمىز بىلەن، ئەقلىمىزدىكى قانائەتلەنگەن كۆز قاراشلىرىمىز بىلەن، نەپسىمىز، ئەڭ مۇھىم نەرسە مانا نەپسىي خاراكتېردىكى بۇ كۈچلىرىمىز بىلەن بىز ئىبتىلا قىلىنغان ما دۈشمەنلەر بىلەن بېرىش قىلمىقىمىز تەس. بىرىنچى قېتىملىق چوڭ مالىمانچىلىقتىلا ۋاھشىيدىنلا سېپىمىز ئىككى، ئۈچكە بۆلۈنۈپ كېتىدىغان. ئىككىنچى قېتىملىقلا بىر ئېغىر بىر نەرسىگە دۇچ كەلسەكلا، كەينىمىزگە چېكىنىپ قېچىپ كېتىدىغان. ئۈچىنچى قېتىمدا يەنە بىر بولاپ قالىدىغان مۇنداق بىر نەرسە ئالدىمىزغا دۇچلام كېلىپ قالىدۇ. ئۇنى ئۆزىمىزنىڭكى خاراكتېرىمىز، غۇرۇرىمىزنىڭ بارلىقىدا گەپ يوق. لېكىن مانا نەپس كېسەللىكى دېگەن بۇ ناھايىتى ئېغىر بىر نەرسە. شۇڭا ئەمدى بىز ئەمدى مۇشۇ تەربىيەت جەھەتتە، مانا مۇشۇ تەربىيەت جەھەتتە جامائەتچىلىك بولۇۋاتىدۇ، مانا مەسچىتلىرىمىز بولۇۋاتىدۇ، مەدرىسىلىرىمىز بولۇۋاتىدۇ، باشقا نۇرغۇن پۇرسەتلىرىمىز، بەلكىم پۇرسەتتە بىلىۋاتقاندۇق ياكى بىلمەيۋاتقاندۇق، پۇرسەتلىرىمىز مۇشۇ قولىمىزدا بولۇۋاتىدۇ. بۇنىڭ بەزىلىرىدىن ئۈمىدسىزلىنىپ قېلىۋاتىمىز. ئەمەلىيەتتە بۇمۇ بىر غەپلەت ماۋۇ. ماۋۇ يامان پۇرسەت ماۋۇ. 2017دە دۇنيانىڭ ھەممە يېرىدە بىر چوڭ مالىمانچىلىق بىلەن دۇنيانىڭ ھەممە يېرىدىكى شەرقىي تۈركىستانلىقلار مالىمان بولاپ، خۇددى شۇ يوغانراق بىر ئادەم كالتەك بىلەن بىرنى قويسا مېڭىسى قېيىپ كەتكەندەك، نېمە ئىش قىلىشنى، نەدە تۇرۇشنى، قانداق قىلىشنى ئۇقالمايلا، بىر مالىمان، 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 مالىمان بولاپلا، مۇشۇ 6، 7، 8 يىل ئازراق ھوكۇمىمىزغا مۇنچىلىك چۈشۈپ قالدۇق. بۇ ئىشنى يەنە بولمايدۇ، يەنە بولمايدۇ. بىز يەنە مۇشۇنىڭغا دۇچ كېلىمىز. بىز چوقۇم جىددىي پەيتتە مەسىلە ھەل قىلالايدىغان ئىقتىدارغا ئىگە بولۇشىمىز لازىم. جىددىي پەيتتە. جىددىي پەيت دېگەن شۇ. ئاشۇنداق نەرسە ئۇ جىددىي پەيت دېگەن. زادى شۇ پەيتنىڭ ئۆزىدە بىر ئادەم مانداق قىلايلى دېسە، شۇنىڭغا ئىتائەت قىلالايدىغان مانداق روھىي تەييارلىق بولۇش لازىم. ئانداق بولسا ماشۇنىڭ يولى ماندا، ماشۇنىڭ يولى ماندا، ما توغرا، ما خاتا دېسە، ھە دەپ ئانالىز قىلالايدىغان ئىقتىدارىمىز بولۇش لازىم. ئانداق بولسا بۈگۈن مانداق بىر ئىشقا قوپتۇق جامائەتچىلىك. شۇ يەرگە ماڭىدىغان بولدۇق دېسە، ئانداق بولسا بالىلار ئاللاغا ئامانەت. سىلەر مۇشۇ ھەممە يەردە خاتىرجەم تۇرۇپ تۇرۇڭلار ئەمىسە دەپ ماڭالايدىغان جۈرئەت ئەمەلىيىتىمىز بولۇش لازىم. بۇ ئۇنداق ئاسان بولىدىغان ئىش ئەمەس ماۋۇ. ئەمدى بۇ ھازىرقى مۇشۇ پۇرسەتلىرىمىز، مۇشۇ جامائەتچىلىك، مۇشۇ مەدرەسەلەر، مۇشۇ يەردىكى ھازىرقى بىزنىڭ بوش ھالىتىمىز ئۆزىمىزنى تەييارلايدىغان ھالەت. چۈشەنمەيدىغان نەرسە بولسا ئۆگىنەيلى، چۈشىنەيلى. بىلمەيدىغان نەرسە بولسا ئۆگىنەيلى. نەپسىمىزدىكى ھەسەتخورلۇق، قورقۇنچاقلىق، جۈرئەتسىزلىك، جۈرئەتسىزلىك بەك بىر يامان بىر ئېغىر كېسەل بۇ. جۈرئەتسىزلىك، بۇ نەرسىنىڭ ھەممىسى ئەقىدە بىلەن ئوڭشىلىدىغان نەرسە. قازا قەدەرنى ئاشۇ يانارتاغ پارتلاتقاندەك ئىچىمىزدىن پارتلاتساق، ۋۇجۇدىمىزدىكى ھېسسىياتلىرىمىزنى شۇ ئەقىدىگە بويسۇندۇرىدىغان ھالەتكە ئايلاندۇرالىساق، بىز ئىبتىلا قىلىنغان نەرسىگە ئاندىن يارايمىز. ئەگەر ئىچىمىزنى بۇنداق پارتلىتالمىساق، ئاللا بار، خۇدا قادىر، ھەممىنى بىلىدۇ دېگەن ما ئېتىقاد بىزدىكى قورقۇنچنى تۈگىتەلىش لازىم ئەسلى. نېمە ئۈچۈن تۈگىتەلمەيدۇ؟ چۈنكى ئۇ پارتلىمايۋاتىدۇ ئۇ. ئاشۇنداق ھېلىقى كۈلنىڭ ئاستىدا قالغان كۆمەردەك، ئەشەدە بىر ئوت بار، ئۇنىڭ تۆپىسى لىق كۈل كۆمەكلىك، ھېچقانداق يەرنى ئىسسىتالمايدۇ يا كۆيدۈرەلمەيدۇ. ئۇ پارتلىشى لازىم ئىچىدە ئادەم. ھېسسىياتىنى كونترول قىلالىشى لازىم. ئۇنىڭ ھەرىكىتىنى كونترول قىلالىشى لازىمكى، ئۇ ئەنىڭدىن كېيىن ھېلىقى قورقۇنچاقلىقتىن قۇتۇلىدۇ، جۈرئەتسىزلىكتىن قۇتۇلىدۇ، ھەسەتخورلۇقتىن قۇتۇلىدۇ. بۇ كېسەللىكلەرنىڭ ھەممىسىنى كۆيدۈرۈۋېتەلەيدىغان ئىچىدىكى ئىمان پارتلىشى لازىم ئۇ. ئۇ پارتلىمىسا، ئۇ نەرسە بىزنى ئا دۇنيادا ئەمدى ئاللانىڭ ئالدىدىكى ھېساب ئۇ. ما دۇنيادا بىز دۇچ كېلىدىغان ئىبتىلادىن بىزنى قۇتقۇزالمايدۇ. شۇڭا مۇشۇ قول ئالدىمىزدىكى پۇرسەتلىرىمىزدىن ئوبدان پايدىلىنىپ، ئۇستازلاردىن ياخشى پايدىلىنىپ، مۇشۇ باكا ۋاقىتلىرىمىزدىن پايدىلىنىپ، ئاللا بىزگە ئاخىرىتىمىزنى ياخشى قىلىدىغانغا ئوبدان بىر ئېتىزلىق بېرىپتۇ دەپ، مۇشۇ مۈشكۈلاتنىڭ ئۆزىنى ياخشى بىر يەر بېرىپتۇ، نېمە تەرسەك ئۇنىدىغان، بىر قەدەملەر مېڭىپ قويساق بىر مۇنچە پايدا قىلىدىغان، مۇشۇنداق بىر يەر بېرىپتۇ دەپ، بۇنى پۇرسەت بىلەن ئۆزىمىزنى ھازىرلاشقا، ئۆزىمىزنى ئېتىشقا، كەينىمىزگە چېكىنمەسلىككە، مۇشۇ يولدىلا مەن كېتەيمەن، ناھايىتى ئاسانلا بىر ئىش بولىدىغان بولدى مېنىڭ ئىشىم. نۇرغۇن بىر خاتالىقىم بارتى، مۇشۇ بانادا ھەممىسى تۈگەپ كېتىدىغان بولدى دەيدىغان بىر ھېسسىياتنى ئىچىمىزدىن پارتلىتالساق، بەك بىر ئاسان بىزنىڭ ئىشىمىز. ئىنشائاللا، ئاللا ئەززە ۋە جەل ھەممىمىزگە شۇنداق ھىممەتنى، نۇسرەتنى ئاتا قىلسۇن. ئاللا قەلبىمىزدىكى ئىمانىمىزنى، ئۆزىمىزنىڭ تۇيغۇلىرىمىزنى، خاراكتېرىمىزنى باشقۇرالايدىغان دەرىجىدە ئويغاق، ئېنىق قىلسۇن. ئاللا قەلبىمىزنى بەسىرەتلىك قىلسۇن. ھەقنى ھەق بىلىپ ئۇنىڭغا ئەگىشىدىغان، باتىلنى باتىل بىلىپ ئۇنىڭدىن ئۇزاقلىشىدىغاننى ئاللا ھەممىمىزگە نېسىپ قىلسۇن. ئامىن. شۇ دىيارىمىزدىكى مۇشۇ دەقىقىلەردە، مۇشۇ مۇبارەك ئايلاردا رامىزانى شەرىپقا نېسىپ بولمىغان پۈتۈن قېرىنداشلىرىمىزنىڭكى ئاللا ئەززە ۋە جەل ئۆتكەزگەن تەقسىراتلىرى بولغان بولسا، ئاللا شۇ تارتقان ئەزىيەتلىرىنى شۇنىڭ كاپپارىسىگە قوبۇل قىلسۇن. ئامىن. ئاخىرەتكە كەتكەنلىرىنىڭكى ماقامىنى ئۈستۈن، ھېسابلىرىنى ئاسان قىلسۇن. ۋاخىرۇ دەئۋانا ئەلھەمدۇلىللاھ. مەن ئۇستازلارنىڭ ئۆيىگە رۇخسەت بىلەن كىرىمەن. مەن ئۇستازىم بىلەن بىر سورۇندا ئولتۇرسام، ئۇنىڭدىن بۇرۇن تاماققا قول ئۇزاتمايمەن. مەن ئۇستازىم سۆزلىگەندە ئەدەپ بىلەن تىڭشايمەن. مەن ئۇستازىم سورۇنغا كىرگەندە دەرھال ئورنۇمدىن تۇرۇپ ھۆرمەت بىلدۈرىمەن. مەن ئۇستازىمغا بىرەر نەرسە تۇتقاندا ياكى ئۇنىڭدىن بىرەر نەرسە ئالغاندا، چوقۇم ئىككى قوللاپ سۇنىمەن ۋە ئىككى قوللاپ ئالىمەن. مەن ئۇستازىمنىڭ ئارقىسىدىن غەيۋەت قىلمايمەن. باشقىلار غەيۋەت قىلسا يول قويمايمەن. مەن ئۇستازىمنىڭ ياردىمىدە بولىمەن. مەن ئۇستازىمنىڭ سۆزىنى بۆلۈپ سوئال سورىمايمەن. مەن ئۇستازىمغا سەن دەپ خىتاب قىلمايمەن. ھەمىشە سىلى، ئۇستاز دەپ خىتاب قىلىمەن. ئۇستاز مېنى ئەيىبلىسە ياكى تەنبىھ بەرسە، رەنجىمەيمەن ۋە قالايمىقان جاۋاب قايتۇرمايمەن. مەن ئۇستازىمنىڭ ئالدىدىن كېسىمنى ئۆتمەيمەن. ئۇستازىمغا قوپال مۇئامىلە قىلمايمەن. ئۇستازىمنىڭ ئىززىتىنى قوغدايمەن. مەن ئۇستازىم كېسەل بولسا چوقۇم يوقلاپ بارىمەن. مەن ئۇستازىمنىڭ پەرزەنتلىرىنى ۋە ئائىلىسىنى ھۆرمەتلەيمەن. مەن ئۇستازىمغا يالغان سۆزلىمەيمەن. سەمىمىي بولىمەن. مەن ئۇستازىمنىڭ رۇخسىتىسىز ئولتۇرمايمەن. مەن ئۇستازىمنىڭ يۈزىگە قاراپ چۈش كۆرمەيمەن. مەن ئۇستازىمنىڭ بىلىمىنى كەمسىتمەيمەن. ئۇنى باشقا ئالىملار بىلەن سېلىشتۇرۇپ تۆۋەن چۈشۈرمەيمەن. مەن ئۇستازىمغا بىرەر ئىشقا قارشى پىكىردە بولساممۇ، پىكرىمنى ئەڭ سىپايە ئۇسلۇبتا بايان قىلىمەن. مەن ئۇستازىمنىڭ ياردەمگە ئېھتىياجى بولسا، ئۇ دېمىسىمۇ ياردەمگە ئالدىرايمەن. ئۇستازىم سورۇندىن چىققاندا ئۇنى ئىشىك ئالدىغىچە ئۇزىتىپ قويىمەن. مەن ئۇستازىم بىلەن تېلېفوندا سۆزلەشكەندە، ئۇنىڭ سۆزى تۈگىمەستىن تېلېفوننى ئۈزمەيمەن. مەن ئۇستازىمنىڭ ئالدىدا باشقىلار بىلەن پىچىرلىشىپ پاراڭلاشمايمەن. مەن ئۇستازىمنىڭ بىرەر سەمەمىلىكىنى كۆرسەم، ئۇنى باشقىلارغا پاش قىلمايمەن. مەن ئۇستازىمنىڭ ھۇزۇرىدا پۇتۇمنى سۇنۇپ ئولتۇرمايمەن. مەن ئۇستازىمنىڭ دەرسخانىسىغا كىرگەندە پاكىز ۋە رەتلىك كىرىمەن. مەن ئۇستازىم بىرەر ئىشنى بۇيرۇسا، شەرىئەتكە ئۇيغۇن بولسىلا دەرھال ئورۇندايمەن. مەن ئۇستازىمنىڭ ھۇزۇرىدا تېلېفون ئويناپ ئولتۇرمايمەن. مەن ئۇستاز ئالەمدىن ئۆتكەندىن كېيىنمۇ ئۇنىڭغا دۇئا تىلاۋەت قىلىپ ئولتۇرىمەن. والقلب سما نحو السماء.